كامين كم منفس قدوس تولدهم كتولدوا خلهم كن كابدهم يخوني كم تسخطوا لله يخوني كامين كم منفس قدوس تزيتوا لكم بيو بمنتهى الحرير كاسي اسمه منفس هذا كله يلفه وقالت سم ويتأمل أمهايمت وهذا هي هو منفس مالتون نفاس دمصت سمع كاي كم زمصل لا غير كم زخيت ما جمرتون بوداتون عيد فلطن دمص سمع خاجين نفاس مصيت كما هيك زيتون منفس قدس يوزين يترسنا كبول اتي كم منفس استولنا كبويو كمن يقير بهلم كمن كم تنفاس نفاس كاي كم زمصل لا كم زخيت كم زيت فلطن انت خنا جين دمص سمعها قالوا سمعها نفاس نفيسو الصوات كوازاوز كله حامل كوحف كله تجوار كسرح كله بتجواره بجورو نفاس بجورو خام نفلت كم منفس قدوس تولد لا كمتي كاو بخان إنخان تولد كلها لتولد كله تولد كله ساعات عندنا ببحر إذا تعاوي كله يتبي سجال تولد سجايو يتخم منفس تولد جيل منفسي ما سلازي تولد كله برجيك الجاتيو كتعب خلها على برجيك أو تعاوي أيو كمتي ويت هكرسوس أو سميت نبرو بنا لكم صوعني ده ولا لا ستصلي خلهم بس أسمعت نبرو بنا لكم صلي أو نزل سماء نسمع يبغونه أسمع يبرم اللي مالتي أيكون تمام كم مدراو بخفل يخلو مدراو بو كولدك خلو بجزافير ولدك مالتون بجزفت كعيك خلله بجزافيو لو رسك كارستلله جزف له خلرستيو سماء يبغونه جاهرجي كولدنا خلله بركات كعينا خلله بركات دور سنة لله سماء يولخونه هيوت نيزل على من قصة سماء تدور سنة مالتي كم مدراو بخفل يخلو خفل خلو وين تايل أو سمايت نبرو بنا لكم صلوا ويدنا ثم زخارة استمسكنا يكون سلذي كامل بس قدس تولدس ملكوت تأيو بجور يلفله بصرح يلفله تنبير كلام هذه كامل كوني كوني ما ستايل مار تاريخ كلها أنا نفضينا بزح معلته تماهرنا بزح معلته مهرنا لينا بزح معلته سويقنا له بزح معلته لا تسويقنا لينا تخلي يجي كوني كوني ما سوز تمرتزيشي تايل مهر بحرينا حدنا أو كوني كوني ما سن مهارم أو قلنا خالنا سجى متكام أنا خالله سجى أنا خالله ما نما يوصل كاي أو خالي لله سجى متكام نيكوديموس ممهر يلقون مكم نما هذا يروعل لو مهرون حزب اليوم لما هرو تمهر اليوم تخون أجيل ممهر النتو كاو كريستوس لخمهر أي خلقونه بوزو حساب تماهر يلول بوزو حساب عنيوي يلول بوزو حساب فريد يلول لما مهر النت درجة مثل صحة يمهر بر لما هذا يمسلي كرد بر لرد أي مسلي بوزو حمل طرفه أي فلتي قدس باولس جن كم زيو أمو زيوي أي مركو يبي أمو زيوي أي مركو فلات يزيد فليت أيه تردي أيه ودي أيه لرسالة حديثي يا إمر كم يزيد الله يا إمر يتخفض تزقبه خمسة فلتا يتخرج تزقبه خمسة تردا كفلت الله يو فلتنا تاي كأوريز أفترس جمرس كعرى حدث من أودي أو قاعد تطوعنا وضح فلتس محدي نراوي دمو بجلس مش مدادي ويس بضوح تقصتات محفظي ويناسبكات لمد محفظي أيكون أي فلتات نسيهوني نسمى سيطان لي فلطه ويتا كريستوس يوحنا ما توصل جمرة فرعتا يدلنا ملائكة تسي بقرها يتعنكف كي تودق يلا أخوة يوم تهير كامو لبير مسحفني يوم طيب لوزي سكورات دينكون داويت مزمور تيسع طبي سكو يتناقيو خالي بحلا كل يفلطه يما لا تكوي بتقصنا مسألة بتقصي 5 عشاق بعشاق للولدنا بتقصد مثلا بتقصد هذا يشنفهم لكن أويت على لا مسحب تقيسو يشنفهم مرسي هو سلسة تعيش من دليل فلت أسمع للتعيين دحرينا نمو داتا فلت زاهر مفلاتي مسك زاهر من واري أنت نحن فلتات إنه لكن كل اسمه ولا تعيين فلات يلو تهليسي كفلت لجوبه 5 فلت يفلت الرداء سلسة قدس نيكوديموس تايجبر فلات يو مهور يو تخلقين نايجوي تاتمرتي نجرا كريستوس بتبقى أغلى مهورا بتجار لفتصمه بتتعمروا بتمنكروا ريا بولس زي كان أوجن كم زي عينات فتصم أي خير كل يوم أنا تمرتي سلام تحقبر لني كتب كم ولا لني كم عينات منفسنا على حدر لنا حزين كان على لسه سوي كان على المهار سوي كان على عبد السوي اللي خلوا سأجا زي هالنوز حد سوي كل خلوا سأجا زي هالنورد اللي سوي كل خلوا كهو وقت كم يجيبها كمالت تفانا دغنات بخلي منفس سأجا زي هري يوصلي توايد ترى يوحنس وانجيل كامل لنا قدس يوحنس ما تمكمل كتايه ألو زيك لنسي أتقى لليو أم بيته هو لتم سماي إجازة تزيه هو كان سماي تزيه وريد اللسي أتقى الجاهر بحيلها أتكبوت أيقونن
بحيلة يركب بغلات يركب بحماق تجار يركب سلا يركب بمتى ما يركب دحرينا تحت يركب بمردة تحت يركب بجهر بمتيا تحت يركب حوكا بمخار بتحتنا بتحرق استمارتي سلازي خالي كوريموس أو قلنا خلنا سجّع بتكعب حزون ما مهرنا خفلت عبطاتنا خفلت سجّعنا خفلت سطر حدا مسيركم أو كالي سجّع أو كالي للا سجّع أو كالي وجن أو كالي حونا أو حفتنا أو ولادنا أو دكنا أو بيتسوينا أما مهرنا للا سجّع ترى حدا خلنا خفلت قبلنا أو بعنا للا سجّع لو كنا لتردانا ها جيزك عاوي سجّع كويو علمك عاوي سجّع كويو أكلك عاوي سجّعيو جهزك عاوي سجّعيو فلتت عاوي سجّعي نوع عنا فلتت اللي تتقنا وكذا حتى حزن ممكن كالي خنتكم ممكن كوني كوريموس كمني كوريموس كأنا لو العبي لو درسي كأننا خنتكم أبعنا للتسجّل تصورنا بزحتي سجّعنا جزيرة ناخ لبنا نورهلنا حدا نيكوريموس كوني كوريموس مبارا زي كلاي أتاقا بساعات كوني كوريموس مبارا جرمكم نيكوريموس مبهريو عندنا لب عسلتاني بعسلتان كينكا محدراو ثم محدرو اللي جيزة أم حديركا ترف ساعات كله لمبهرنا تطغيوكا لترف ساعات خمكان مبهر لخم مهل مخاد مالت بتعمل يجرب قاتر يمهر قاتر يم محدر ليش تجين لو بيتها كرسس بس ما تجين لو كرسس يخل ساعات التقاقمة كم تجينا تقا أسأيبنا ساعاتنا نتوكم دنحنا ساعاتنا بحق لسرح اللي قنعنا اللي منفساوين لسقاون اللي تقمنا سرحنا نتوكم للناس ويس عليه ربحنا نوعدنا نايدحنة معلتي مع زيه يوم ولا تعدنتي إلى القدس باولس نايدحنة جيزة حزي يا حزي هاي مالتي قد إحنا لان كتبوت لان زحز حس على اللغة ساعتها تمال حليفة صيح لني خليل لها أي تفلتي سنة اللي يتفلت حزق تكمل لك ناي حد أجاه تكمل لك نحن أولم ما عندي سلطاننا أولم ما عندي حيلنا سلازي ساعات ناس كمان تكملوا يهودا سلست عمد مسقويتها كرسس أولو على النوع أو لحدر النحدر يقولون بحصة وخلونا تحصى دجنا أو ما تيوصل جل مرافع عسرت خم درهم مستمع عسرت حدا هاريان سجّات وهيو سلست عينت سجّا متانا أنسو إلا لمس أنسوه أجان أنت أوصو أجان أنت أوصو متانا العلو لمس عملت له أنسوه اللي سجّا كبه هاريان توهيو إذا خلت سجّا حد يقول يهودا لسلست تعمت لأكل بزعات سجّا جزائر بزعاوه أملاح بزعاء سماء وهيو بزعاء نبرق قصص ليخون أذن للدام سنيرو جنزة بيركول بيتها يلفتر نيرو لطبق طرح لجنزة طرح مسبرهان كينو لصال موتو أبتقى هيوت كينو هيوت لسانه موت لوننا مستي أو كلاي كينكاس ما ينسمع العينتي نا يهودا نجار قدوس ياري لذي خدن كله بتعمل تدليو يهودا سنا ما نسكع خم لذي عويركا خم لذي عورت كان يرو سنا يمر لفتر أبلاه أو قلنا خاجر كاس بزعاء جنزة تكنا يدو خدن كله من تو هاوكا أيود يهودا زكوا هاوكا كرسسين يهودا كم تكرسس لها كاسي أيود استعيا ويومها تنسلا سقر شيء يا نص خير كارير له يي تهالي نجارن بن كرسس كم زهاوكا أيود يا هاوهاي سلا سقر شيء مس أجا جاير أيوة ندري سلسي كان يتعيم يومها وأجوك سلطان أبي زي أبيهم كله كاو كل الأنسان كاو كل العاوية كاو كل العاززات أجا هيوكا نسوي تايا تامات يوسنجل لتقصنا يتقصي كايتون تنسو متان في وسط يعني متان كلنا متان دو يعني خطفوس أجا هيوكا أزي كله وزنت كلها حريقك سمرك تنسى أبورة وأجوا يكون يجيك أزي كل حريقك لقيت تخليف كاسكير كايي سمعنا نادينا سلست عامات مولو بزعاجن زوي الحسن سلست عامات مولو بزعاق رشي الحسن وزي ما ردأتنا حواريات كاول توماس جميرو كاول قدوس بيطرس جميرو حواريات بزح مسكر نري الله ود እግዚአብሔር ኢላውኩም መስከር خلو ብዙ ለብን ቃል ተናገር ቅዱስ ጴጥሮስ ከምን ተማስ ለ እግዚአብሔር አምላኬ ኩልኮሎ ካለ ታዋሪ ያለ ብዙ መስክር ይመስከር ነው መዛዓ ጎይታ ማንነት ጎይታ ይገልጽ ነው ሳተም ነው ይድነው ነው ይሁዳ ግን ሊገርመኩም አራዓት የወንጀል ከነንብ ከለና መምህር ለቃል ጥራህ ልትከም ታይል ልቃል መምህር ጥራህ ታይ ማለት እዩ ከም መምህር ይሕዝወኒ ማለት ቆይ ከምትኒ ቀዲሞስ ገና ካይተረዶ መምህር ልውለለ ነገር ግን ተሐረል ተረዶ ይሁዳ ለወትር ጊዜ ከም ተራ መምህር ዳንበር ጸጋ እግዚአብሔር ወውታ አምላክ እግዚአብሔር ለሃው ጸጋ ማንነት ጎይታ በደንብ ገይራ ይተረዳይ ካመይ እዛ ነሲ ብዛዓ ኻሊእ እንዳመጻ ነይረን በር ግይዙ ለኻሊእ ልትቀመን ነይረን በር ልብርሃን ለህይወት አይሆነ ልትቀመሉ 3 ዓመት ካሲሩ መወዳእትነት ሓኒቁ ሞተ እዩ እንደገና ለዓመታት ለአክል በኃጢአት ለዓመታት ለአክል በስርቆት ለዓመታት ለአክል ገዛማትን አፍረሰ ሰውማትን ናቀተለ ስለዚህ ግዜ ተጠቅመናሉ ኣብ 3 ሰዓት ህይወት ምርካብ ይካል ኣብ 3 ዓመት ነው ብዙሕ ተኻስር ትኸሪኻ ማለት ስለዚህ ግዜ ወርቅ ላይ ሆነስ ገንዘብ ላይ ሆነስ ልዕሊ ወርቅ ልዕሊ ገንዘብ ይኹን ጥቆመሉ ይግባና ለምንታይ ድሕሪና እግዚአብሔር ልብሕጓስ ለባዕልና ልጠቅም ስራሕ ለወለደ ልጠቅም ስራሕ ዓዲ ለሃንጽ ስራሕ ኢሉ
تزايل أو زي خون اللي حلف جيزة جد وتر جيزة يطيق النايم أبين يركم كباريم زم سلست جورير جور أكوي لحلف نايم وكل صار كوتو جيرو أبين يركم تاينا سرحهم يركم أتريفكم لا يترفكم اللي بالتيارة خمسة لو كنردا يجبنا سلزي كوني كوني بس كراين مهارة أيو أتقاقم أجيزة أتقايلك أقول قلت جيزة لي مبان لو هابي زنا ما يكل ودي يوم لو ما صحبت لتزنا منها أملاخ استاي كل يوم لو يستاي ما يكل يوم عدما لها أملاخ عن ساعات جيزة ولا تقول لها محفري لي مرداي دون كورناي صارت لجبري جيزة ولا بيتك بسيان ساعة جيزة ولا أما غيري ما لتيك توك جيزة تراخيو كما غيري ما لمستك جيزة تراخيو كما غيري ما لسقاو ديت جيزة تراخيو كنستوعد قبلنا جيزة ولا يكونوا لكلناكم هاي مالتي جيزة خمسة لخد تعمل تصاوي خاني خليو كل تصاوي لسفح لتجعل أنا قل الرجاج لخير لقلل جويتها كل لما تشوف مسك جايهر لمرخا جيزة يقول لك تركلها هاي عينت جيزة أيو كحصل يقول بنا مالتي مسك جايهر اللي يراخل جيزة مسك جايهر اللي يراخل هفتي مسك جايهر اللي يراخل سلطان مسك جايهر اللي يراخل فرتات وتر جيزة طيب بركته اللي هيوته اللي موداتنا لو سيريو مالتينا أتقاعم جيزة نمها سالساي كوني كوري بس نمهارم أنكارا رديت أنكار رديت مالتاي بتردد نجار حيزو ليه تردد نجار كحتت كلنا نري كحتت كلنا جين كوني كل مستحنت عبينا تون المهرجان كتحتت كلها بمنفس كتحتت كلها لمردة كتحتت كلها بتحتنا لمن تاين دحري الناسي هلينا أنا إن عطوا بعلينا هنا إن خفتنا بعلنا هنا لغير دنا نقبر بعلنا هنا لغير دنا نقبر له بعلنا هنا مع صوي ما خفتي أو ربنا أنا إيدنا هاي مالتين دحري الناسي أيهن بضح جيزة طيقهم بفلاي أما تيوس معرف عسرة حدي عسرة يكلتي وصلت معرف أو كانت معرفات لأو نروحه أيهن بضح جيزة يطيقون يرو هاي مالتي إيش تقول الله حيلي تقول الله هذا أمرسي كم من هو كم من هارخ يكايو إلى ما يطيقون كهوي مجمر تهات مصحف في النجار نقلقين كيف التروى يطيقون وريل كيف التروى كم اللي صار يخون كهذا إيو كل واحد تنقطع يهانس أيتي يبغى يتابع عندنا شيء على جيزة إياك خدمة الناس كلها قد تام من الله سنيو عندنا إياك بتياك يلا من الله سنيو يمو زلت طيّقت إياك بتياك يلا خم الناس قوي تاتيلو أنا خم الناس لكم سي أنا خنقولكم سي نايا هالناس تمكتس كم منيا أيلو يوحناس يطبق غير كم منيا بدحري ساعة من الجنة قيلوا كم سمع يتيلنا يوم يقبلوا خكلنا يا إخواني لورديت يوم كم من ريتيلنا يلا لا هيزو ليوحناس يخرج وصل النور وهيزو خلى على النايلوس فرع لهم ستايلو ينفلت أيلو تاينو لي نفلتو كويم نفلتو ينفلت يقولون ما ويتاجين يفلت يمو حيلو بركاته وترجورة أمر كابو على بخانو كابو بخانو كمان فس كودس بخانو يفلت يو نفلت يفلت يجي نيجي ويتاتما أنا أين أقرأكم يلي أنا تايلكم ينقرأكم سخاتكم نفلتكم يفلت يلكم هو دايما فلاتكم بعلهم تجالس لهم أي فلت يون بحكي أنا قلي فلتي أين أقرأكم يلي كان يتيجي تات لي يموتوا يقول سلم أتايقهم بتعيد لمفتان سلنا رجل وترجع أيورهنهم وترجع أصلمات نيرهم نعو يقولتا عن سكيا مصايكو لو كنا نزمت علم كما لا يريو يقولوا ولا يتملون يوم كعورو يتم عورهم نور لنا كيره هي بس يقول لما صاحب فريسانا هنا لك عوران هنا إحنا نعوران ترنا لها كأوجيتا تايل فوسط عوران أنتم يكونكم جاي عوران تدخل ما بدل يمكنكم تايل ما اسمه تقول نريء ويتريء نرينا تقولوا أي سرئي أين ما تنادلوا عوراتهم حفاتنا تقولوا دخاتاتهم كم ترى يا هندس معرف سلستلنا سلذي نرينا موال بحياتهم بي عوراتنا لكم عورنتكم تتعاملوا ما بدلكم يمكنكم يل آمين الجاهر أملاخ حياتنا بدلنا نخد أمن ليه بفلاتنا نخد أمن كل صقال يهوننا أنتم سووا ترجيزة قدس قويتان بدلنا ما كله ومسفتهم زي بقولوا أقول تصور أن هنا ليه نربح بارتنا لين ربع سراتنا بولو داتهالنا تحتنا قورد داتهالنا بر تايون لا يلمسل يلي يهوني قويتا خو كل الفوطات تحت الناي تحت الناس مدري اتيلو تحت الناس مدري يا تحت الناس مريت ياي هاي مالتيو مريت لكل ياسشكم حاتياتن صادقو عنصيتي يكون انسسا يكون اراويت يكون مريت اللي تشكمت اكل يلي مريت لكل خام تشكم تحتنا لكل ياسشكم انت تصورن لكل مغبارات لكل سرحتي تحتنا لصوم لصلاه لقدس قران لخالي سرحتي كله قدسنا لله سرحتي تشكم تحتنا لنقبر املاحنا እግዚአብሔር يعدلنا تحتنا وسالي تحتنا بركة الله أو تحتنا هيوت الله تحتنا ملكته تحت مالي فرن الله تخليت هاي القبر بشلا فرتها اللي وتوضح وما دنين يدل تمشلا فرت اللي وقوي فرن حلي ولا خا هم زي تقتيرو
ስለዚህ ፍረ መንፈስ ቅዱስ ለለው ሰት አይልን ትሕት እስመ ኩሉ ዘአዮ የርእሶ ልልኮንዮ ርእሱ ልዕል ለበለ ትሕት ክብሉ ትሕት ለበለ ልዕል ክብሉ ስለዝኾነ ቅዱሳን ልዕል ምን ትኽሉ ትሕት ይብሉ ምእንቲ ድሓረ ክፀጉ ህዚ ይጠምዩ ምእንቲ ድሓረ ፀጋ ክወስሕሎም ህዚ መከራ ይቕበሉ ምእንቲ ድሓረ ክሕጎሱ ሕዚ ይሓዝኑ ሕዚ ወኺዩ ካብኡ እዩ ሕዚ ለወኺዩ ብፃን እዮም ድሓረ ክሕጎሱ እዮም ሕዚ ልጠምዩ ብፃን እዮም ድሓረ ክፀጉ እዮም ሕዚ ልደኸሙ ብፃን እዮም ድሓረ ክዕረፉ እዮም ሕዚ ትሕት ልብሉ ብፃን እዮም ድሓረ ልዕል ክብሉ እዮም እዩ ተባሂሉ ስለዚ ክነስተውዕሉ ይግበና ካብ ቅዱስ ኒቆዲሞስ እንታይ ኢና ንርዳእ ህዚ حتت طيب كتيجي كلها جن بتحتنا كتيجي كلها جن لمردة كتيجي كلها جن لهوت كتيجي كلها جن لبركة كما يندحر الناس كم اللي سلنا كوي خليه إثر اللي سلنا مرسي أو لبنا حد نخرجين عفتنا هنا عتايا منفسي مالتنا نطيب عتايا أنا بتحتنا مرسل له يعجبنا لهوت يخوننا مالتنا السالسين مهرزي يتي نمود هذا النمهرو كوني كوريموس مالتيو كان سنة فترة مهار كله خلوا جيتاس كدس نيكوريموس جن كمهر فقارين يعني مخالن ردا هو كل إلى رجلنا تذكر ما قانون كل مهار اللي جبنا يتمعون لخنا قانون كل مهار يجبنا هاي مالتيو نفاس كاي كم مثلا هاي كم خد يتفلتي دم فقد تسمع سلازي نفاس مطيت بن غير خايو يرى خايو تيرى خايو جن بجورو يمسك لك سلازي كم من فاس كدس تولد لا بجورو يلفلت كله خلصي خمير خوني يرمودات سمعنا علينا كم يدخل نخل أو كل مجزار كي يسرحه نقرب ما كنا نقربه دينكر ماري عمدنا قصة سيخي ودول كتولي خي سمو أماني كتولي خي ولا نقول بس جوري الماء بالحريس كم يجيرو إنزاي أمر بس يسأله ولا كم يدخل نخل سولا لما بالحريس اسمع له نقر زي سانة لجزاهر لسانة نقر كيالله ولا نقول بس جوري أرسي هو لجزاهر ما يتراتري لجزاهر لسانة نقر يالله يكون النبر كما تيالني لجزاهر لسانة نقر اللي عندنا يالله ስለዚህ እግዚአብሔር ከምህረና ከረደና ለደለ ነገር አለ እተኸምህረና ከረደና ለደለ ነገር ከገልጸና ከሎ አሜን ይልካ ይልበል ወንበር ካሜሉ ኾን ይኸል ቅዱስ ባስልዮስ ታየን ብዛዓ ነገር እግዚአብሔር ከነገር ከሎ ምስጢር እግዚአብሔር ከነገር ከሎ ማንነት እግዚአብሔር ክትርዳ ከለህ አዩ ካሜሉ ኾን ይኸል እንድሕር ዳትብልሲ እግዚአብሔር ክትፈልጦ ትደልልኻ ብምንታይ ክትፈልጦ ብግብሩ ደስ በዋሂሉ መጽሐፍ ለኸም ይልን ዘልፈ ሪአዮ ለእግዚአብሔር በኩሉ ጊዜ ሲ እግዚአብሔር ይርያል ነው ይል ቅዱስ ዳዊት እንደገና ዮሐንስ ወንጌል ለታየው ለእግዚአብሔር አልወ ዘርዮ ጉሞራ ይል ለእግዚአብሔር ማንንም ይርአይ ይልሞ እንደገና ፍቲ ለለግን ወትር ጊዜ ለእግዚአብሔር ይርአይ አቅንመ እዩ አበየማነ እዩ በወማየማነ ይውት ከመይታው ከይሁ ወخለለ አበየማነ እዩ ይናገር ስለዚህ እግዚአብሔር ለራእየ ነገር አካል የለና ተባለስ እንደገና ቅዱስ ዳዊት ለውዚ ታየው ለእግዚአብሔር ወትር ጊዜ ይርአይ ይውል በከመ ይርአይ እግዚአብሔር ይርአ አይርአይ በምንታ ይርአ በግብሩ ይርአ በዋሂሪ ግን ይርአይ ስለዚህ በዋሂሪ ከመርወራ እየ በአካሉ ከመርወራ እየ ማንነት እግዚአብሔር ሙሉ በሙሉ ክርዳየ እንደህዳት ፍርከኒ ካይ ቅዱስ ባስልዮስ ወይ ንስኻ እግዚአብሔር ይሃ ወይ ለእግዚአብሔር ይሆነ እዩ ሰምዕናና ዲና ወኩሉ ወዳታ በቃስካ ወዳታ ማንነት እግዚአብሔር ኩሉ በዋሂሪ ፈልጦ እንደህልካ ወይ እግዚአብሔር ይሆነ ወይ ለስኻ ታይኻ እግዚአብሔር ይሃ ለምንታይ ለእግዚአብሔር ለፈልጦ እግዚአብሔር ይሞይ هو ما نما يريء مستهلسي أما ودات هذا من جد استوحوا فلنا ودو حد ودو سنجرنا كيلو بزعاء ولد راح يفلت بزعاء ولد لنا أو راح يفلت أب اللي يقول صلوا لولد خفلت أي خلي ولد اللي يقول صلوا لا خفلت أي خلي تو هاي تناقيرو هاي مالتي أنا وأحد هنا أنا أبوي معنا حدينا كل شيء إجزاير ولد إجزاير يمون إجزاير أي فلت أي كوي سلزي كأوجه نرد بنتاينا إجزاير بنتاينا نفلتو عندحرينا بجورو سوك خامن فس قدس توليد ده أي توليد بنتاينا نفلتو بجورو لبنتاي نفاس مصي ينفس الله يوازاو نفاس حيرو نفاس يلا إنه نسي بجورو يو خامن فس قدس توليد ده بجورو بنتاي يفلت أنا أماني يسللك أنا ودي يسوع يسللك أنا كريستيان يسللك أنا قوي تقبل يسللك أنا صادق يسللك أيكوني بعدنا لو ناي تلخون ما خندي إلا نيرنا لتمنى ناي تلخون ما خندي لما تمنينا نيرنا أيكوني بخونتي بمخان بمقاري الفلت بتجاري الفلت قدس يوحنس لا أو قدما يملك بعرف سلسلة تايل ووزنتو أموران دقيق جزائر ودقيق جانيين دقيق جزائري دقيق جانيين جزء يوم الفلتو بمنتاي كله زجرة لصدق صادقوتو صدق الجرا كله صادقيو حتى الجرا كله لا جرا وتو نا حتى باريائي ስለዚህ ኃጢአት እንደحر غيره نا ኃጢአት ባሪያይ ጽድቅ እንደحل ገብር ለና ጽድቅ ባሪያይ እምበይ አሚነ እየ ማልማዩ ካሊ ቅዱስ ያዕቆብ ለታየውን አሚነ የትልን እንደገና ግን በተጋር ካንደህ ላይ ተገልጸሲ እምነት ካሪየኒ እምነት ካሪየኒ እሺ አነ እምነቴ በተጋር ገልጸርካየ ንስኻ አሚነ የናልካን እንደህዳለ ይትገብር ግን እምነት ካስ በእንታይ ካተረጋግጸለይ በእንታይ ካተሪየኒ ስለዚህ ተግባር ልባሃል ናቱ እምነት መግለጽ እዩ ሓደ ሰብ ከይአመነ አይገብሪ እምነት ክህለሎ እምነት ለይብሉ ጥራስ አይግበሪ
ተተገበረለለ ለሰው ይገብር ነው ካልካል ካል ዕላማ መረ ይገብር እምነት አሚን ካለ አይገብር ይገነለ ይካሪ ማለት ስለዚህ አና ንለና በተጓ ንፋስ በተጓረ ከም ልፍለት ካብ መንፈስ ቅዱስ ተወለደለ በተጓረ ይልፍለት ኢና ተባሂልና ለለናሞ እምነትን ተግባርን አተሓቢርና ንኽንረከብ አምላኽና እግዚአብሔር ቅዱስ ፈቃድ ይኹነና ሰላሙ በረከቱ ረድኤቱ ያዕድለና ኒቆዲሞስ ጠይቁ ልትጥያቁ መልሲ ናሞ ዳታ ለቦሪ ይሉ ኒቆዲሞስ ብለይት መኻዱ ሓንቲ ለምንታይ ዕያቶ መሲልኩም ቦይኑ ብለይቲ ላጎይታ ኸይዱ ልተረደ ርድእት እንደገና አፍተ ማሕበር ወይ ደሞ አፍተ አኼባ ናይሁድና ፈሪሳውያንን እና ሊቃነ ካህናትን ልተአከቡ አኼባ አዋአትዩ ታይዩ ብቃለለ ክምስክር ከለና ንርኢ ማለት እዩ ቦታ ከይፈለየ ግዜ ከይፈለየ ይምስክር ኒቆዲሞስ ታይሉ ማለት እዩ ለዚ ንቁተሎ እዚ ተቃተልና ዕረፍት ይብልና አይ ኢሎም ጸሐፍት ፈሪሳውያን ለምን ልጎይታ ከይቃተልና ብድሕሪኡ ንቁተሎ ከለማ ኒቆዲሞስ ሰው ካብቶም አላት ካብ ወገን ፈሪሳውያን አይልና የመጀመርታ ወድሕሪ ልፈስ ጎይታ ለለቲ ኒቆዲሞስ ለታይብ ኦሪት ከመኑት ኩየነ ለለሰብ ዘነለ ይትትዎ ይሉ ኦሪትኩም ሲ ሕግ ኦሪት ሲ ሕግ ሙሴ ሲ ለሓደ ሰብ ከይመርመርካ ምስክር ከይቅረብካ ከየማሰኸርካስ ንቁተሎ ዲያቱል ከይና ኦሪት ኢሊ ናገር ኒቆዲሞስ ታለ ተማራ ትምህርት ትፈረላ ማለት ቆይ አቦቱ ወድሕሪ ሲ ንሞ እስኪ መጽሐፍ ትርአ ጎይታ ሲ ካብ ቤተልሔም ካብ ገሊላ ዲል መጽሉ የተረደም ካብ ገሊላ ኮይኑ ግን ቤተልሔም ፈለጥ ወይ ተምሊቃነ ካህናት ለቶም ሰአሰገል የምሊ ይኸበሉ ዓለም ይኸዲ ካብ ገሊላ ፈጥዎ ለይኸዲ ፈለጥ ወይ ታሕር ካብ ገሊላ ይብሪኦም ከምዚሎም ይማውቀት ማለት ኒቆዲሞስ አው ትለሎ ቦታ ምስክር ንሕና ስለ እምነትና ምስክር ደህዚ ቦታ ከይፈለና ግዜ ከይፈለና ስለ ቤተክርስቲያንና ስለ እግዚአብሔር ስለ ሃይማኖት ስለ ቅዱሳን እንምስክሮ ምስክርታ አይነት ምስክር እዩ ወይስ ሓቢርና ይላስቆነን ወይስ ንስከቢና ወይስ ዕርቅትና ታይውሊና ስለ እግዚአብሔር ክምስከር ከሎ ቦታ ግዜ አይፍለይዎ ስለ ሃይማኖት ክምስከር ከላ ቦታ ግዜ አይፍለይዎ ቦታ ግዜ ከይፈለ ቅዱስ ኒቆዲሞስ ስለ ጎይታ መስኪሩ አሞ ወዳታ ለለ ብለይት ለኸራ ትምህርቲ ካብ ብለይት ተማራ ትምህርቲ ኣብ ዓርብ ስቅለት ኣብ ዝኹሉ ጸላል ወዝሕሉ ጸሐፍት ፈሪሳውያን አይሁድ አው ለሰልጠንሉ ብዙሕ ሰብ ሐዋርያት ተቃሪዮ ካብ ጎይታ ተበቲኖም አው ለኸሉ ግዜ ናሞ ወዳታ ለገነዞ መኒ ዮሴፍ ኒቆዲሞስ ገነዙ ወለ ኢየሱስ ዮሴፍ ኒቆዲሞስ ለኢየሱስ ገነዘሞ ብለይት ተማራ ትምህርቲ በቃትርለ ታይከየ ለጉድ ማለት ከይፈርሕ አጨክነው ማለትና ብለይቲ ወላ ተማርናዮ ከይፈለጥና ከይተረዳና አልተረዳና ነገር ግን ከወራና خلق ፈልጥ ከለና خرዳ ከለና ስለ ቤተክርስቲያንና ስለ እግዚአብሔር ስለ ሃይማኖት ክንመስክር መስክርና ለዘላለም ይትረኩ ቅዱስ ፈቃድ ይሆነና ሰማዕና ይልቦና ነሕድረና ዝጎደለና ጥበብ አፈማለት በአፍሪካውን ያርመና ናግዚአብሔር ምሕረት ናድንግል ማርያም ጸሎት ናቅዱሳን መላእክት ተራዳኢነት ናይ ቅዱሳን ጻድቃን ሰማዕታት ጸጋና በረከት ምስኩላት ናይሆን ስብሐት ለእግዚአብሔር ወለወላዲቱ ድንግል ወለመስቀሉ ክቡር አሜን።